قائد قال همتكم يا لولا موصل بيتنا وداعش سبوها، وحق عين العراق وعين بغداد زلمنا سباع والعرق اشتروها، زلمنا سباع والعرق اشتروها. السيد قال همتكم يا الابطال الموصل بيتنا وداعش سبوها، وحق عين العراق وعين بغداد زلمنا سباع والعرق اشتروها، زلمنا سباع والعرق اشتروها. تركنا بيوتنا الموصل تنادي نصير دروع لعيون الرمادي، تركنا بيوتنا الموصل تنادي نصير دروع لعيون الرمادي. احنا الغيرة تفصال لنا، احنا الغيرة تفصال لنا، تعرفنا السواتر والملمات علم فيلق بدر ظل عالي صوته، حربنا ويا الدواعش قصة سنين واللي خاف يكرمنا بسكوته، واللي خاف يكرمنا بسكوته. تعرفنا السواتر والملمات علم فيلق بدر ظل عالي صوته، حربنا ويا الدواعش قصة سنين واللي خاف يكرمنا بسكوته، واللي خاف يكرمنا بسكوته. ترد وتروح يا الغالي بسلامه يا رفعة راسنا ونخوة عمامه، ترد وتروح يا الغالي بسلامه يا رفعة راسنا ونخوة عمامه. سوها نسوها ما ننطيها، سوها ما ننطيها، سوها نسوها ما ننطيها، سوها ما ننطيها. القائد قال همتكم يا الأولاد، القائد قال همتكم يا الأبطال، الموصل بيتنا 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 وداعش سبوها، وحق عين العراق وعين بغداد زلمنا سباع والعركة اشتروها، تركنا بيوتنا الموصل تنادي نصير دروع لعيون الرمادي، عونك يا وطن كل احنا خدام بدر ونفوت بعيون الأعادي، ولد الهور احنا ويشهد الشام شلون تفوت داعش للرمادي، شلون تفوت داعش للرمادي. شلونكم عيني؟ السلام عليكم. عزيز يا مرحبا. السلام عليكم حبيبي، شلونك استاذنا العزيز؟ السلام عليكم، اللهم ما يوفق. السلام عليكم ابطال ابطال ابطال، السلام عليكم ابطال، شنو همتكم؟ والله ان شاء الله عزيمة 100% ان شاء الله، بعد مجاهدي بدر معروفين معا، ماكو داعي نعلق عليه ان شاء الله. بارك الله بيك، بارك الله، الله يسعدك. شلون معنويتك؟ زين، عالي العالي ان شاء الله. بارك الله بيك، بارك الله بيك. وهاي الابطال الله يساعدهم. شلونكم عيني يا ابطال بدر؟ السلام عليكم استاذنا العزيز. السلام عليكم، شلونك عزيزي؟ شلون صحتك؟ زين ان شاء الله. السلام عليكم عمي، الله يساعدكم يا رجال يا ابطال، الله يساعدكم. معنوياتكم ومواقفكم وشنو موقفكم؟ والله معنويات على العال جيد جدا ان شاء الله بجهودكم. واول شيء نرحب بقناه الغدير، نرحب كل من جهد، يعني نشكر الحاج ابو حسن العامري بجهوده باتجاه ناحية امرلي. فاحنا مستعدين ان شاء الله، لا داعش ولا ابو داعش ما نخاف من عده ولا مهتمين بموضوعهم ان شاء الله. ومن تشكل داعش ما شايف هيك ضربه قاسية من بداية لحد هسه. فان شاء الله صامدين وتلبينا بالنداء المرجعية، ونشكر كل من كل من يعني جاد. اول شيء يعني عشائرنا الحمد لله عشائر يعني حشد قوي يعني صارت عندنا، وعشائر شو اسمه جهود المجاهدين الموجود عندنا، وبدر موجود عندنا، يعني كافة المقاتلين الشرطة والجيش هم التحق يعني ويانا على الساتر، وان شاء الله نشوفه ميدانيا حتى نطلع ان شاء الله نشوفه ميدانيا. بطل يا حسين. هذه الأمراض استولى عليها المجاهدين في آمرلي بعد أن كانت القوات. خل داعش شوفنا ايه. اللي رفع راية الإمام الحسين عليه السلام في الطف هو الإمام العباس عليه السلام، لذلك الذي يرفع الراية في أيام المعارك لابد أن يكون حاملا للراية. كيف أنت تكون بموقف؟ والله احنا جنودنا للمرجعية أول شيء، نعم. وثاني شيء احنا ما نخاف لا من داعش ولا بغير داعش، ونشكركم على هذا. بارك الله فيك. زين الحمد لله، زين الحمد لله، عالي العالي والله. هاي الفصائل المسلحة من ضمنهم منظمة بدر بهاي المنطقة، ما شاء الله عزيمة وإصرار على القتال والجهاد. إن شاء الله معنويات عال عال، واقفين إن شاء الله منصورين إن شاء الله بجاه محمد وآل محمد. لبيك يا حسين، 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 لبيك يا حسين. تاج على الراس، تاج على الراس، سيد علي السيستاني، تاج تاج على الراس، سيد علي السيستاني، تاج على الراس، سيد علي السيستاني، تاج تاج على الراس، سيد علي السيستاني. معركة لمدة 13 ساعة. عن السلاح.